پاک فوج، ایف سی بلوچستان، پولیس ءِ ہمگرنچی آپریشن شعبان برجاہیں۔ اے نیاما فتنہ الخوارج ءِ ہلاپ ہوائی، زمینی کاروائی کنگ بیگ ءَ۔ بنشون ءِ ردا کاروائیانی تہا گیش سئے ناشرکار جنگ بیتگ۔ کوئٹہ ءِ سانحہ زیارت ءِ درگت ءَ آل پارٹیز حکومت ءِ نیام مذاکرات یک رندے پدا بے سوب بوتگ۔ آئی ءَ پد نندانک کمیٹی ءُ کہول ءِ مردماں زہرشانی برجاہ دارگ ءِ جار جتگ۔ بابر یوسفزئی ءِ ردا کوئٹہ ءِ دمگ کوئلہ پھاٹک ءَ برجاہیں حکومتی ڈل ءُ لواحقین ءِ نیام ءَ مذاکرات، جوڈیشل کمیشن ءَ ہوار اے دگہ لوٹانی سرا پیش رفت ءِ درگت ءَ سرپدی دیگ بیتگ۔ نوشکی قومی شاہراہ N-40 ءِ سرا اسٹیشن دمگ ءِ سرا سیکیورٹی فورسز ءَ دو نیمگی ٹریفک معطل کنان ءَ دگ بند کتگ۔ آئی ءَ چہ شاہراہ ءِ سرا گاڑیانی مزنیں قطار لگتگ۔ روڈ بند بیگ ءِ سبب ءَ مسافر جنجالانی آماچ اَنت۔ کھڈکوچہ مدینہ ہوٹل ءِ نزیک ناشناسیں سلاہ بندیں مردماں کاروائی کنان ءَ ہشت مزنیں گاڑی وتی قبضہ ءَ زرتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ پد قانون نافذ کنوکیں ادارہاں دمگ ءَ کاروائی بندات کتگ۔ زیارت ءُ ہنہ اوڑک ءَ ناشرکاری ءِ انوگیں ویل ءِ ہلاپ بلوچستان ءِ ایدگہ شہر ءِ وڑا چمن ءَ ہم آل پارٹیز ءِ نیمگ ءَ چہ مزنیں روانک کشگ بیتگ۔ وادی زیارت ہنہ اوڑک ءَ انوگیں ناشرکاری ءِ ویل ءِ ہلاپ کوئٹہ نندانک ءِ تناظر ءَ آل پارٹیز تاجر اتحاد شامل سیاسی مذہبی جماعت ءُ تاجر تنظیمانی اپیل ءِ سرا ضلع قلعہ عبداللہ ءَ ہم زہرشانی درشان کتگ۔ آئی جی سندھ جاوید عالم اوڈو ءَ گوشتگ، ڈاکٹر آکاش کوش کیس ءَ ہوار سئے ملزم دزگیر کنگ بوتگ، جبکہ دو ملزمانی پجار ءُ آہانی دزگیری ءِ واستہ کاروائی برجاہیں۔ چرشی ءَ ملزمانی دزگیری ءَ CCTV footage ءَ ہاسیں کرد ادا کتگ۔ کوئٹہ ءِ دمگ ارباب کرم خان روڈ ءَ مری اسٹریٹ ڈونگی ءِ نیام ءَ تیرگواری ءَ نودربر محمد حسان بیران۔ ہالانی ردا ڈونگی ءَ ورنا ءَ چہ موٹر سائیکل چاپگ ءِ کوشش کتگ۔ صوابی ءَ پولیس گاڑی ویل ءِ آماچ بوتگ، یک پولیس اہلکارے بیران جبکہ چار ٹپی۔ بنشون ءِ ردا ویل کرنل شیر خان انٹرچینج ءِ نزیک موٹروے ءِ سرا پیش اتکگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، پاکستان ءِ گیش بیوکیں آبادی یک مزنیں چیلنجے، آئی ءِ رکھگ ءِ واستہ وھد ءِ سرا گامگیج زورگ الم انت۔ اسلام آباد ءَ ورلڈ پاپولیشن ڈے ءِ موہ ءَ برجم بوتگیں مراگش ءَ تران کنان ءَ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ، نیشنل پاپولیشن کونسل ءِ قیام ہاسیں پیشرفتے، ہمکہ آبادی ءِ درگت ءَ پالیسی سازی، موثر گامگیج ءِ کمکار ثابت بیت۔